درہبات ءِ شرپداریں چاروکاں، مئے مرچیگیں سرحال انت بلوچ شیرزال بیبو ءِ گشان۔ نبشتہ ءُ خیال واجہ میجر مجید ئیگاں۔ درد انت کہ ایرموش نباں، ٹپ انت کہ سرپوش نباں۔ نبشتہ کنت کہ بلوچ ءِ فلسفہ انت کہ دژمنے بی گڑا نسبدار ءُ حیادارے بہ بی۔ بلوچ وتی دژمن ءَ کم نسب ءُ بے حیا گندگ نہ لوٹی۔ پرچا کہ نسبداریں دژمن ترا اگاں جنت، ترا کشیت، بلے تئی عزت ءِ پردگ ءَ کنت۔ کم نسبیں دژمن تئی عزت ءِ پردگ ءَ نہ کنت۔ بلوچ ءَ وتی عزت، وتی ننگ ءُ ناموس سک دوست انت۔ بلوچ گوشی، مرد پہ نام مریت ءُ نامرد پہ نان۔ بلوچ یکجہتی کمیٹی شال ءِ زہرشانی ءِ ندارگ ما کلاں دیست کہ یزیدی لشکر ءِ ڈنگ ءُ ٹیکاں مئے بلوچ شیرزالیں مات ءُ گہاراں چہ وڑا بے عزت کرت ءُ اے ندارگ ءِ چارگ پہ غیرت مندیں بلوچ ءَ سک مشکل ءُ گران انت۔ بگندئے بلوچ ءِ جد ءُ جہد ءِ اندر ءَ اے اولی ویل انت کہ بلوچ شیرزالی ءِ گشان اے رنگ ءَ ژپگ بیتگ، بلے بلوچ شیرزالاں پیش ءَ ہم انگریز ءِ دور ءِ جد ءُ جہد ءَ بہر زرتگ، بلے انگریز نسبداریں قومے بیتگ، بلوچ جتگ ءُ کشتگ، بلے بلوچ ءِ عزت ءِ پردگ ءُ حیالی کتگ۔ بکشو ءِ یزیدیں لشکر ءَ وتی اصلیت پیش داشت کہ منی نسب چی انت۔ منی تنگویں بیل ءَ شیرزالیں بانک بیبو ءِ گشان ءِ دست جنگ، لس بلوچ مات ءُ گہارانی پاکیں گشان ءِ بے عزتی ءُ بے حرمتی انت کہ بلوچ اے ہبر ءَ سک دلرنج بی۔ او منی شیرزالاں، شمارا صد سلام کہ شما بانک بانڑی شیہک، فاطمہ عالی، بانک گل بی بی، یار محمد زئی، بانک مریم شاہو، نور خاتون کمال، شہید بانک کریمہ مہراب، شہید شیرزال بانک ملک ناز، شہید بانک شاری ءُ بانک سمیہ ءِ قبر شما نوک کتاں۔ اے رنگیں درور ماں بلوچ راج دپتر ءَ سک باز انت کہ بلوچ شیرزال گوں وتی پت ءُ براتاں ماں جنگ ءِ پڑ ءَ ہمراہ ءُ ہمکوپگ بیتگاں۔ ماں جنگ ءِ پڑ ءَ بانک بانڑی دیم پہ دیم ات، دژمن ءِ قوت ءَ گوں، دژمن ءِ کماندار گوں بانک بانڑی ءَ دیم پہ دیم کہ بیت، گڑا دژمن ءِ کماندار گوشیت کہ چہ منی دیم ءَ ٹگل کہ تو جنینے ئے۔ شاہ ءَ گوں زبریں دہشتاں بستگ کہ تو جنینے ئے، کرکاں منی راہ ءَ۔ چو جواب داتگ بانڑی شیہک کہ من جنینے آں ءُ تئی جن ءِ ہزماں، جن ہما بنت کہ میتگاں نندنت، پن ءُ مزواک انت مہپراں رنداں۔ اے جواب داتگ بانک بانڑی ءَ پہ دژمن ءِ سپاہاں۔ مردم وہدے وتی شیرزالانی کرد ءَ گندیت، سر چہ پہر ءَ ہمینچو برز بیت، گوں آسمان ءَ ڈیک وارت۔ بلوچ زندگ انت نہ مرتہ، بلوچ ءِ کسانیں چکے پہر ءُ شان گوشیت کہ من ڈاکٹر مہرنگ آں، من سمی آں، من بیبو آں، من بانک فوزیہ شاشانی آں، من بانک ہزاران آں۔ اے رنگیں گہیں نامانی اشکنگ ءَ دل گوشئے گرگیجاں۔ بلوچ مرچی بژنیگ انت کہ مئے شیرزالیں مات ءُ گہار نہ روچ ءَ دیستگ انت ءُ نہ ماہ ءَ۔ بلے مروچی یزید ءِ لشکر ءَ ماں شال ءَ دگانی سر ءَ آہانی گشاناں چہ سر ءَ دیر کاں ءُ لٹ جاں۔ بلوچ زالبول بانک مہناز گوشیت کہ من ہما انجیراں پتن تاکیں، برز ہما کوہانی شما رستاں ءُ سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ ءُ بنڈ منی ہچ ہار ءَ نہ میسینتگ، بید ءِ شہداد ءِ نوگلیں ریشاں۔ ادا بچار کہ بلوچ زال چی گوشیت۔ بلوچ شیرزالانی ہمت ءُ جرات ءَ بلوچ راج دپتر زندگ کتگ ءُ بلوچ ءَ را نمیران کتگ۔ بلوچ مرچی پہر بندی وتی بانکیں شیرزالانی سرا، وتی بانکیں گہارانی سرا۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔